يا صاحبي هات القلم والدفتر، اكتب قصيدة اسمها اسطورة، ابيات موزونة اتت من مصدر افكار يمي بالقصد مغمورة. قد هاجسي فكر وبعدها قرر ينظم قوانين نصها دستوره. انا اكتشفت الشعر بحق المجهر، قصايدي في كل حي منشورة. كم يا قصايد قلتها في المنبر، اصور الابيات باجمل صوره. ما حد كتب مثلي ولا حد عبر، ابيات شعري نادرة مذكورة. وفي مجال الحب لي سطوة اكبر، وفي مجال الحب لي سطوة اكبر، وقصتي عند العرب مشهورة. لا حد مثلي قيس ولا حد عنتر، كل عشق وحده وانها دوره. ما انا احب البيض واعشق الاسمر، واخلي الزرقاء لوقت الخوره. ما انا احب البيض واعشق الاسمر، واخلي الزرقاء لوقت الخوره. احب في الساعة 30 واكثر، احب في الساعة 30 واكثر، مليون بنيه في هواي مبهوره. يعني كل دقيقتين واحدة. احب في الساعة 30 واكثر، مليون بنيه في هواي مبهوره. بواحدة جمالها الله اكبر، خلت فؤادي قلها محجوره. لمحتها بالعين على المنظر، قلت افتحي بالله يا عصفوره. قالت انا في حب مثلك ما اقدر، ما بش معايا وقت العب كورة. قال قلبي مالها تتكبر، هذه البنية شكلها مغروره. والله هذا الطير مني مافر، طلعت متسلق على الماسورة. وصلت سادس دور حيث المنبر، صيحت بعلى صوت يا اموره. جابت نعم، سالتها وتخبر مال المليحه مننا مبعوره. وصلت سادس دور حيث المنبر، صيحت بعلى صوت يا اموره. جابت نعم، سالتها وتخبر مال المليحه مننا مبعوره. ابليس قالت اسفه يا مستر، ابليس قالت اسفه يا مستر. ابي طلع وفي يده باكوره، واني على شيبة بصورة جوكر فارش لوجهه مثل مل النافوره. من انت؟ قال لي قلت يا شيخ عنتر مجنون عبلادي خورها خوره. من انت؟ قال لي قلت يا شيخ عنتر مجنون عبلادي خورها خوره. قل لي من انت؟ جاي يقول لي عنتر لا كسر رجيلك بدل الماسورة. فقلت له انا العباد دي بيتنا في البندر، انا العباد دي بيتنا في البندر، نسيتني يا حاج واحنا جوره. قال ها الان عرفتك، كنت وابوك عسكر وانا وابوك متصورين في صوره. الحمد لله طلعوا معالي. السلام عليكم ورحمة الله وبركاته. مع الحياة الشاعر ابو ذياب عبد الرقيب معوضه.